أعزائي وأبنائي التلاميذ وأعزائي وإخوتي وأخواتي الأولياء، السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله تكونوا بخير، ودائما نعاود نقول لكم عام سعيد وكل عام وانتم بخير. رايحة نكمل اليوم الصفحتين الأخيرتين من هنا كراسة الأنشطة. واحد المشتركة يعني الله يجازيها خير، واحد دارت لي واحد الملاحظة أنا فهمتها، قالت لي باللي يعني التمارينات راكي يعني راها صفحات كيديري بطريقه عشوائيه. لا اختي العزيزه اللي جزائريه وافتخر، انا نشكرها على الملاحظه تاعها، ولكن نقولها يا اختي انا من بدايه العمل تاعي من سبتمبر وانا نتبع في الصفحات، يعني بديت صفحات من الاول الى الاخر، ولكن كاين صفحات الكتاب اللي سميتهم دروس الفرنسيه، وكاين حلول لتمارين كراس الأنشطة. يعني لازم تفرقوا بين حلول في الكراس الأنشطة والدروس في الكتاب المدرسي. دونك عندنا يعني جهتين، عندنا الكتاب المدرسي اللي هما الدروس، وعندنا كراس الأنشطة. اليوم رايحين نكملوا آخر صفحتين من كراس الأنشطة للمشروع الثاني، باش نبدا لكم قلت لكم في الوضعيات الإدماجية اللي راح نكثر لكم منهم. كاين واحد الملاحظه، الا عندكم يعني مكان مميز كيما نقولوا ان ليو اكسبسيونيل في المدينه تاعكم، لخاطر ما نقدرش نعرف انا اي مدينه، كل مدينه شتي فيها الاماكن اللي تروحوا لها. الا بغيتوني ندير لكم يعني وضعيات ادماجيه على حساب المدينه اللي تسكنوا فيها، ارسلوا لي، كتبوا لي في التعليق، تركوا لي التعليق فيه مكان اللي ابنائكم راحوا له، باش انا راح كيما نقولك جو في مي ميتر على بلاص في بلاصه الابناء تاعكم، ورايحه نكتب وضعيه ادماجيه على حسب كل مدينه. اذا خلوا لي في التعليق، خلوا لي لو ليو اكسبسيونيل، وانا رايحه ندير لكم كل الامكنه اللي راكم طالبينها. نبداو على بركه الله. اذا نبداو بالصفحه، كاين عندنا زوج صفحات نكملوهم، عندنا 58 وعندنا 59. دونك بتأني رايحه نبدا هنا c'est de la conjugaison. Donc je complète les phrases correctement. Voilà, c'est de l'orthographe. Parce que تاني فيها هنا l'accord. Le chien a aboyé très fort hier soir. هنا le verbe هو a aboyé. A aboyé راه في le passé composé. C'est un verbe du premier groupe conjugué avec l'auxiliaire avoir. Donc هنا ما كاش l'accord. ما نزيدو لا e لا s لا والو. Donc aboyer تقعد غير هي، ولكن l'auxiliaire يتبدل، c'est tout à fait normal. عندنا le chien ردوها les chiens. donc هنا c'est le pluriel، ما يهمكش masculin ولا féminin parce que كيف les chiens ont aboyé. donc غير l'auxiliaire avoir اللي يتبدل، mais le participe passé aboyé. donc قلنا عطيتكم داك الطابلو كاع لي فيرب دو بروميي جروب يدو اي، donc ont aboyé. هذا بالنسبه l'exemple الاول. نروحوا l'exemple الثاني. le citronnier a fleuri au mois d'octobre. شجرة الليمون وردت في شهر أكتوبر. donc a fleuri. Fleuri, c'est le verbe fleurir, c'est un verbe du deuxième groupe. Il s'emploie avec l'auxiliaire avoir. je l'emploie avec l'auxiliaire avoir. donc a fleuri. le citronnier, هنا نرجعوه les citronniers، donc تولي ont fleuri. قلنا كاع les verbes du deuxième groupe prennent i comme participe passé. donc fleuri، donc i ou ont parce que عندنا les citronniers le pluriel. هنا قلت لكم ما يهمكم لا masculin ولا féminin parce que علاه ما غاديش ندير l'accord هنا avec l'auxiliaire avoir. donc les citronniers ont fleuri. نروحوا l'exemple الثالث. Ma tante عمتي ولا خالتي a trouvé un petit chat devant la maison. قط صغير عند الباب. donc ma tante a trouvé. A trouvé c'est le verbe c'est le verbe trouver. il est conjugué au passé composé. le verbe trouver c'est un verbe du premier groupe. il s'emploie avec l'auxiliaire avoir. donc هنا ما كانش l'accord، ما كان لا e لا s. donc كي نرد ma tante ردها mes tantes، on نبدل غير l'auxiliaire avoir. trouver et تقعد et parce que c'est un verbe du premier groupe. le participe passé تاعي يكمل بالاي، ما نزيد لا e لا s. علاش؟
باسكو بكل بساطه رانا استعملنا لوكسيليير avoir. غير لوكسيليير هنا اللي نبدل باسكو عندي مي طونت اون تروفي. سي بون. نروحو l'exemple من بعد. Lila et Samia ont construit des châteaux sur le sable. Lila و سامية صنعوا ولا فوالا قصور في الرمال. دونك on construit هو لو فيرب. هنا راه في الباسي كومبوزي سي لو فيرب construire. construire c'est un verbe irrégulier ما يحترمش القاعدة. كاين je le conjugue au présent ما يحترمش القاعدة. donc c'est un verbe irrégulier. donc construit هنايا il est conjugué avec l'auxiliaire avoir. donc T ما تتبدلش. T ما تتبدلش. construit نخلي T. عندك on construit Lila et Samia. Lila et Samia je peux le remplacer par elle. elle avec S. أنا نرد elle بلا S يعني le singulier المفرد. donc on تولي a construit. a construit. donc elle a construit des châteaux sur le sable. نروحوا l'exemple من بعده. nous avons couru sur le sable. جرينا في الرملة. donc هنا avons couru nous. le verbe courir c'est un verbe irrégulier du troisième groupe. courir couru عطيتها لكم هذا في les participes passés. donc avons couru. donc هنا nous قال لك رده il. avant تتبدل كوري ما تتبدلش يقعد غير لو بارتيسيب باسي غير هو. avant تتبدل تولي a باسكو عندي il مفرد singulier. il a couru ما يهمكش الا كان ماسكولين ولا فيمينا باسكو elle a couru il a couru باسكو رانا مستعملينها مع لوكسيليير avoir. دونك هذا بالنسبه للصفحه 58. نروحوا للصفحه 59. هنا شنو طلبوا منكم نحاول باش نوضح احسن. alors avec mon ou ma camarade je regarde les images suivantes puis je choisis un lieu que je trouve exceptionnel. المكان اللي يجيك مميز اسكو سي لو ديزير الصحراء ولا البحر ولا الغابه ولا لا كامبان. هنايا كي نقولوا الريف ولا لو بارك اللي هو يا اما لو بارك داتراكسيون ولا المنتزه ولا دونك يكون على شكل جاردان. دونك نتوما كل واحد فيكم راح يختار ان ليو اكسبسيونيل. انا بالنسبه ليا جو تروف لو ديزير سي ان ليو اكسبسيونيل ولا لو بارك ولا لا كومبان. عطيتكم وضعيه ادماجيه دوك نقراها لكم على لا كومبان. ديت ان اكزامبل على لا كومباني. دونك كل واحد فيكم يختار لو ليو اكسبسيونيل اللي يحبه. نروحوا للتمرين اللي من بعده. جاسوسي لي زاكتيفيتي ا شاك ايماج. هنا ساهل عندك لو كامبينغ وعندك التصيف هو المصيف ولا هو لو كامبينغ. عندكم لو بيكنيك اللي تروحوا للغابه نزهه في الغابه. وعندكم ليكسكورسيون اللي هي الرحله. دونك هنا هذه رحله سي اون اكسكورسيون. دونك شوفوا الاولى تجي مع زوجه لو كامبينغ رانا في البحر. بيكنيك زوجه تجي مع اخر صوره ها هي نديو الماكله ونروحوا للغابه ولا للجبل ولا. وليكسكورسيون الرحله ها هنا راكم تشوفوا التلاميذ راهم في رحله. دونك هذا التمرين سهل ماهوش صعيب. اخر تمرين j'écris un texte au passé composé pour raconter ce que j'ai fait pendant les vacances d'hiver. هنا نعطيتكم وضعيه ادماجيه وإلا كان بغيتوني نعاودها لكم في على شكل ان سوجي خلوا لي في التعليق ونديرها لكم سو فورم دان سوجي. قلت لكم رايحه نكثر لكم من الوضعيات الادماجيه ورايحه نسهل عليكم الامور كيفاش ولادكم يقدروا يديروا وضعيه ادماجيه بكل بساطه. علاش رايحه نقول لكم علاه؟ لاننا نحضروا فيهم للامتحان. ممكن من الممكن ان هذه الوضعيه الادماجيه تاع لو فواياج السفر طيح لهم يوم الامتحان. اذا لازم يكون مستعد باش لازم يكون عنده القدره على التعبير. دونك يقدر يعبر ويكتب يعني نص يحكي فيه سافر مع العائله وش هي الاشياء اللي دارهم. دونك نعطيكم انا pendant les vacances هنا جو سوي بارتي. انا درت
إلا كان garçon ولد ما يديرش او parce que le verbe partir se conjugue avec l'auxiliaire être. Je suis partie chez mes grands-parents. رحت عند جدودي à la campagne في الريف. دونك غير بشويه باش تفهموني. نعاود pendant les vacances je suis partie. قلت لكم إلا كان بنت دير او وإلا كان ولد يخلي غير الاي. chez mes grands-parents à la campagne في الريف. هنا رايح يقول شدار. j'ai joué لعبت. j'ai joué لعبت avec mes cousins مع ولاد عمي ولا ولاد خالي ولا سا ديبون راه عند جدودة تاع الام ولاد خاله ولا جدودة تاع الاب دونك ولاد عمه. j'ai joué avec mes cousins dans les prairies في المروج. الريف باش معروف بالمناظر الطبيعية الرائعة وبالمروج. j'ai cueilli قطفت. j'ai cueilli les olives. هذا وقت الجني الزيتون. j'ai cueilli. عندكم هنا لو باسي كومبوزي. اتونسيون لازم تستعملوا لو باسي كومبوزي باسكو هما ديجا نقول لكم او باسي كومبوزي. j'ai cueilli les olives avec mon oncle مع عمي ولا خالي. j'ai mangé des plats traditionnels. كليت أطباق تقليدية préparés par mes tantes خالتي ولا عماتي. j'ai vraiment admiré ce lieu exceptionnel. دونك نعاودو ماهوش صعيب التعبير. قلت لكم رايحه ندير لكم وضعيات راح يجي لابنائكم كون يتبعوني على لتر راح يجيهم سهل يوم الامتحان ان شاء الله. pendant les vacances je suis partie chez mes grands-parents à la campagne. j'ai joué avec mes cousins dans les prairies. j'ai cueilli des olives ou les olives avec mon oncle. j'ai mangé des plats traditionnels préparés par mes tantes. j'ai vraiment admiré ce lieu exceptionnel. يعني أعجبت استمتعت انبهرت بهذا المكان المتميز. دونك هذا بالنسبة لهذه الوضعية الإدماجية. قلت لكم أي مكان ولادكم راحوا له وبغيتوا ديروا عليه وضعية إدماجية كتبوا لي في التعليق وخلوني أنا نحضر لكم كل مرة وضعية إدماجية على حساب الولاية اللي راكم تسكنوا فيها. إذن هذا بالنسبة لهادو الصفحتين. خاطر علاش كملنا هنا نكملوا لو بروجي 2 يعني هنا يحبس لو بروجي 2 وانا نكملها ان شاء الله باذن الله بعده وضعيات ادماجيه. نقول لكم وفقكم الله وفق ابنائي ونتلاقوا في فيديو اخر. والسلام عليكم ورحمه الله وبركاته.